احسان، رمضان ماشاءاللہ سک وشیں۔ نہ او، نہ تبدی ہستی، نہ گرمی ہستی۔ اللہ تعالی موسم انچو وش کتا۔ سک باز۔ او اللہ تعالی تے بندہ تکلیف نہ کتگا۔ نہ کتا، او۔ چوشیں گرم و چینے نہ کتگی، تبدے نہ کتگی، جی، پاری او۔ چون بوتا؟ مرد پر مرگ ما بچنے مرتگا تبدا۔ او، پاری سک تب بوتا، او۔ او، اے موسم اللہ وش وشیں، او۔ ایسا تو بارے گود مود زورتا نا عید ءَ چمپل مپل۔ او، عید واسطہ گود مود ما زورتا تو واسطہ۔ او نا؟ او۔ او۔ ما تی گود بورتا درزی او، درزی لوگو من زور نہیں، چی تیار رہا۔ او؟ او۔ ارے۔ ما تو سے دو جوڑا زورتا ابا۔ او؟ او۔ او، ٹھینٹے آئی تھیگی مڑا۔ آئی تھیگی، او۔ اک مارے برا گودی جن نیستی نا ما او۔ بی آئی دی۔ آئی چنے گنڈو نے مولا۔ سلام۔ اکرمت وشے۔ وشے۔ ڈڈے وشے، برابر۔ الحمدللہ۔ وشے۔ الحمدللہ، شکر۔ اللہ وش بکن۔ مسافر وش بوتا؟ شکر الحمدللہ۔ گونڈو وشا؟ درو شکر وش۔ الحمدللہ۔ برابر وش، شر وشے۔ شکر اللہ۔ برابر۔ ہمبو ما دا کشکایتاں پاد ہی جائیں۔ جی او۔ ہمبو۔ او تو نو کماشے۔ ہاں، پاد نہ با، پاد نہ با۔ او پدا روچگے تو۔ جی او۔ ناکرامتی باغ چون گڑا؟ باغ الحمدللہ، باغ شریں، منی ہمیں اسپستکیں۔ جی او۔ جوڑیں۔ جی او۔ او پسانی مچی کا در کیتے۔ او۔ او۔ اے، بچہ تو بلائیں ماشاءاللہ درپ کیے، او تو مزن ہے، تو آپ ورگا دپ پچ گیا، ای رمضان شریف وشیں ماہ، ترا آپ دپا ہاں، ترا لج نکا۔ اکو منی معدہ خرابی۔ او رمضان کے بھی شما معدہ خراب بی۔ ای سال 11 ماہ گوزی شما برابر ہے، نام ہمیں رمضان کا شما رمضان روچگی شما معدہ خراب، ای شما نام ہے، معدہ خراب نہیں، ای شما وم ہے۔ او معدہ خراب ہے۔ ہمیں کہ رمضان بی گوشی بلے میں معدہ خراب ہے۔ جی او۔ ای ہمیں یکی ماہ کی او۔ مہمان ہی کہتے ہیں۔ جی او۔ ہمیں دمانو کا شما اگر نورے، او۔ ای علاجی۔ ای رمضان، ای روچگی علاج، ای بیماری نہیں، ناما مکنے۔ ہاں۔ او، معدہ خراب ہے۔ ای نونو کنو روچگا، ای گونڈکی تپلو کدا بچا، لونٹکی اشکے روچگی۔ ای، آہاں بیل، ہمیں ای نہیں من کر کارا ہمیں نبودوک۔ نمونہ۔ نمونہ، ہاں۔ نمونہ، ای روچگی۔ نمونہ او، روچگی؟ روچگی او، ای صبح پجرا کیتی من کرا ہمدا باغو کے سرائیں، ادا کلون، ادا کاو کی، ادا مغرب تیار ہیں کو من کے رو لوگا۔ جی۔ روچگی بس۔ روچگی۔ او، روچگی۔ ای نمونہ کے نابودی ما گوشی۔ ای روچگی۔ نیک بتاں شما چوک نئے۔ شما مزن ہے نو۔ شما ڈلگ ہے۔ ای وڑا مکنے۔ او دومی دیوان توکا مردم نشتگاں تو آپ ورے عزتے بکن۔ رمضان عزتا بکن منچو۔ چو موار۔ او دیکھ پر چو مکن کت بانا۔ او تو گونڈوی نئے تو مزن ہے ماشاءاللہ۔ او۔ ناکو، واجلا ڈاکٹر گوشتا کہ روچہ مبوت معدہ شر نہیں۔ او، او، ما سرپداں، واجہ، ما سرپداں۔ ای درو ای نام ہاں۔ ای کہ ڈاکٹر گوشتا ای نام ہاں، ہمیں مردمانی کہ ما کجا طریقہ بکنے، بارے نام ڈاکٹر بکنے۔ ای ڈاکٹر بہن گوشی برو گوشی واجہ۔ دپ پچ بو۔ او کہ تئی معدہ شر نہیں ہو، دپ پچ بو، برو ورگ برو، آپ برو، دیوان توکا بلند بوار۔ ای نام ہاں۔ او۔ یا، ایشا گوش دار۔ ناکرامہ تو نگو نمونہ روچگی؟ ہئی روچگی، ایشا تو دین سک وشیں۔ یا، بچہ نمونہ؟ ترا ای گہلن ترا دپا، ای تو روچگ نہ؟ بلے مرچی روچگ پروشت۔ چطور روچگ تئی پروشت، تو آپ ورگا ہے؟ ورگا روچگ پروشی نہ پروشی؟ ورگا روچگ پروشی ای؟ گونڈو ارد لیبت کا من شت بالنگ کو، ہاں۔ من دو چکا ہوا روچگ پروشت۔ ہمیں واسطہ ما آپ چکا ہوا روچگ و نہ پروشی نیک بات۔ تو لیب کتا چکا وارتا تو روچگ پروشت ہوتی؟ گڑا چطور نہ پروشی؟ اما گوشی ہرچی ورے روچگ پروشی۔ ای ورگ ورگا پروشی من چو ورگ تو کہ ورگ ای چیزی ورے تے روچگ پروشی، ای لیبا چکا ہوا روچگ نہ پروشی۔ چکا نہ پروشی؟ انہ، انہ روچگ نہ پروشی چکا۔ گڑا من روچگ۔ تو نو تو تی دیم سیاہ کو تو بوتل آپ کو تنگتا نو تو چطور روچگ ہے؟ تو نو پروشت۔ نو پروشت۔ نو پروشت، آو نو دیم سیاہ بو۔ برا بر نو۔ نو بری۔ ما انو تے تعریف آیتا نیک بات۔ تو من گڑا ما گورچی ور روچگ پروشی، اے ورگا پروشی۔ نہ ورگا پروشی، لیبا نہ پروشی، نو پروشتا۔ تو دگہ چیز نہ وارتا ہچ؟ انہ ما دو چکا بس۔ آو برو نو، برو نو چیزی چن بور من چ برو۔ تو تی روچگ پروشت۔ نو پروشتا۔ آو چکا پروشتا۔ نا سرپدی۔ ہرچی ور روچگ پروشی۔ نا سرپدو کی؟ جی آو۔ آو۔ سارا سارا وش نہیں۔ اے سارا شر نہیں۔ اما گوشی ورگ روچگ پروشی، واجہ گوشی نہ پروشی۔ من نزانی کئی گپاں بزوری، واجہ گپاں بزوری، امائی گپاں بزوری۔ من سر پر نبی۔